هاي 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 ملك عرب الشمير بن عزيز القشعري شي حصل بسم اللہ الرحمن الرحیم ویلکم اگین دوستو ماہر عمران کلب 41 کاشی خان توسا کلب 28 بس ديسمبر میں لذت کی نظر میرا سلمان ہو سنا سان دا حسن اے وقت چہرے بدل رہا سی ہزار ہو سنا سان دا حسن اے تے توجہ مار ایمان آیا سونا میرا ویلکم اگین 28 41 اے او جی جی محمد حسن میرا آ گئے ہیں پوائنٹ ان پی اے کاشی خان توسا کلب 29 ماہر عمران لیا 41 مرو بڑے بیٹھے آوے پیر بندہ بھی نہیں هاي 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 سعد خان بڑی مہربانی بھرا حوصلہ ہوئے تو بہت بہت شکریہ کیڑا کیڑا ہوئے سوڑا کاشی خان توسا ایکو آدھن کاشی خان توسا کیا یہ بات ہے کیا یہ بات ہے نا وصول کرے سو سونا کاشی توسا کاشی توسا کیا ہی بات کس سے تو نو ماشا ہے بڑے کے اونچ نا پرواز اڑائی او جے کل نو ہار دیوانی ہوے او کل سونا کاکا گان پران جمن شاہ تیر سے کے ساتھ مرنے کی جانے دے
عبد الحميد بوينت بوينت چلا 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 بسم الله ها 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 سونا ویکھے خان وا سونا وا وچ گئے چلا نہیں وچ گئے جی بسم اللہ سونا استاد سونا سدی خان جان سونا جا کا محمد خورشید احمد سونا بیرا پوائنٹ ان ماہر عمران کلب لیا بیتالی کاشی خان تونسا کلب بطری آؤٹ بال جی مہارنیس 33 42 پوائنٹ تے گن پھر 60 پوائنٹ دی گیم سروسواسے کاش بھائی کون سا شریف ہاں اللہ حافظ میں کو لگتا ہے کوئی نیٹ ورک دا ایشو ہے مسافر بھائی سردار پرویز اکبر خان رئیس سیاست مفجران پور جناب ظفر بھٹی صاحب بھٹا کا شکریہ سر چلا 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 اٹھا آسیں اوئے توجہ توجہ کر سنایا ہائے کر سنایا ماہوری بلان چل استاد چل ایک بار پھر استاد آیا استاد تے پھپڑے آکھیا ہے سونا سونا بولا پولیس ماہوری بلان زندہ باد سونا یا خان سونا
محمود الحسن رمنا پولیس کیا ہی بات ہے ہن بھی آواز دے بارے دسے سو کوئی سیٹ تھئی ہے کہ نہ سونا کاسی سونا ساگر لان چوتالی چونتری پوائنٹ تھے گن بھرا ہر عمران چوتالی کاشی چونتری سونا سونا محمود الحسن اور منا پلے سونا محمود الحسن اور منا فرام پیٹرولنگ پولیس عبداللہ پتافی ٹھیک ٹھاک حنزلہ شفیق بڑی مہربانی بھرا حوصلہ افزائی دا بہت بہت شکریہ تساں بھراواں دے محبتن تساں بھراواں دے تاون نال انشاءاللہ تو کو انٹرٹین کریں دے رہے سونا یا ماں جی ہے کاکا کریں نے کچھ آ گئی عدنان فاروق باقری سونا بیرا ویلکم بیرے اندازے دے مطابق ماہر عمران کلب چھتالی جبکہ کاشی خنتوسا کلب چونتری چھتالی چونتری آؤٹ بال سنتالی چونتری پوائنٹ تھے گن بھرا ماہر عمران کلب سنتالی جبکہ کاشی خان تونسا کلب چونتری آیا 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 منی
هاي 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 سيد عباس رضا قاسمی سونا برا ویلکام عباس رضا قاسمی نیٹ ورک دا ایشو ہے برا صونها صونها محمود الحسن منا فرام پیٹرولنگ پولیس کیا ہی بات ہے مني كيف ماهر فهيم خان كسراني میرے خیال وچ 35 کاشی خان سونا ہادی فیصل خان کسرانی برا پوائنٹ میرے خیال وچ ماہر عمران 50 کاشی خان توسا 34 50 چونتی 51 چونتی آصف علی گیم 60 پوائنٹ دیا برا آصف علی سونا برا گیم 60 پوائنٹ دیا جی جی مونس حفیظ برا 51 وانی کوچ تو ہی مان 51 34 ماہر عمران 51 کاشی تاسا 34 كمال محنت کمال محنت دو ہاں ٹیم دے پلیئراں طرفوں باہر آئی آؤٹ بال اوئے ہوئے ماشاءاللہ جی جی آصف علی برا سینڈ کر دینا جی آصف علی برا واٹس اپ نمبر سینڈ کر دی تم برا دور ٹھنڈی والے هاي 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 هاي
هاي يا سنة سونا يا خان اوڑ با إكوانشا بنتري. سونا سني خان. إكوانشا بنتري. ماهر عمران إكوانشا كاشي خان توسا بنتري. هاي هاي شاباش موني سوري ايا خان جيمي ايا هاي هاي علي سو کیا ہی بات ہے اے ہیں علی سو کیا ہی بات ہے بہت کمال سمیت سونا علی سو سرفسنا دائما فريسه بطلنا شغلنا كاين ها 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 سونا علی سو کیا ہی بات ہے چورنجا پینتری بسم اللہ سونا عمران سونا کاشی رستم هادي سونا هادي آرٹس لیا ایک آدن هادي لیا کیا ہی بات ہے 5 آل 55-35 سائیڈ چینج محمد ایوب برا پوائنٹ ان پی ہے 55-35 ماہر عمران کلا 55 کاشی خان توسا کلا 35 سونا مار سونا رستم جی سے آصف آصف ملانا فرام لیا شفنجا بيتي نظر گرم کروا لیا علی راجہ سرکار سے
سونا مار جی سین 55-35 پوائنٹ دے گن بھرا 60 دی گیم ہے گیم مو گئی ہے رکھو سا شاباش نیٹ مین ساگر لان کرسی گھتی سارے دا راہ روکے سونا ہادی اوئے منا منی چل منا چل منا چل منا چل ہائے ہائے کیا ہی بات ہے کیا ہی حملے منی سونا منی یہ میرے کھیل سونا ایا خان فرام جمن شاہ سونا سنی خان ستوجا سینتی سونا منی سونا ہادی سونا کاکا خان جی سائیں کاکا خان زیفا ظفر فرام ملتان ویلکم اگین برا 37-57 38-57 ساقب چنوانی میرا بہت کمال گیم کی ماہر عمران کوئی شک علی گہلی گئے سن ہاں سنی خان سروس کہنا ستوجا 38 پوائنٹ ماہر عمران 57 کاشی خان 38 سونا علی جیسے ہیں علی سو کیا ہی بات ہے اے ڈال 58-38
اوڈ با اٹھتری اٹھون جا سروے سین اٹھونجا اٹھتری سروس چینج اٹھونجا اٹھتری پوائنٹ پوزیشن بسم اللہ اچھا ڈیفینس سونا ویکھے ستے جال شکاری کیا بس بھائی ساگر نا کتنی محنت نال تباہی ہو گئے لٹ چور ونے ودا محمد طارق داسی فرام میاں والے سونا بیرا سمیش ہوندی ہے سجن شباز دا ہو گئے گیم بال دا پوائنٹ 9-8 گیم بال دا پوائنٹ ماہر عمران کلب لیا دی طرفوں سونا ساگر میچ ون کر گئے ماہر عمران کلب لیا ماہر عمران کلب لے آئے میچ ون کر گئے جبکہ کاشی خان کونسا کلب یہ میچ لوز کیتے 60 پوائنٹ کی گیم ہے ماہر عمران کلب ون جبکہ کاشی خان کونسا کلب لوز 38 پوائنٹ بہت زبردست گیم دیکھنے کو ملی ہے ماہر عمران لیا دی طرفوں کیا ہی بات ہے کیا ہی کراؤڈ ہے آج کمال میچ دیکھنے کو ملے سن پیا ساری طرفوں سارے فیس بک پیج ٹیم دی طرفوں ماہر عمران کلب لیا کو بہت بہت مبارکباد ہے میچ ون کرن دی کمال گیم کیتی ہے ماہر عمران لیا جتنی تعریف کیتی وجے اتنے کام ہے میرا جیسے ماہر عمران لیا کیا ہی بات ہے 60 پوائنٹ دی گیم ہے ماہر عمران کلب لیا یہ میچ ون کیتا ہے 1-8 اپ جبکہ کاشی خان توسا کلب یہ میچ لوز کیتا ہے 38 پوائنٹ کیا ہی بات ہے کمال گیم میرا دوئیں جی یاد رکھو انشاءاللہ بات کہیں نوے لائیو میچ دے نال حاضر تھی سو ایک دفعہ بعد ساری طرفوں سارے فیس بک پہ ٹیم دی طرفوں ماہر عمران کلب لیا کو یہ میچ ون کرن دی بہت بہت مبارکباد میرا سب کو اجازت دے سو اللہ حافظ